ڪراچي پريس ڪلب ۾ انساني حقن لاء پاڻ پتوڙيندڙ ڪردار عاصمه جهانگير جي ياد ۾ تقريب ڪوٺائي وئي. تقريب کي خطاب ڪندي سول سوسائٽي ۽ مزدور تنظيمن جي اڳواڻن اسد ڀٽ، ڪرامت علي، ڊاڪٽر رياض شيخ، زبير الرحمان، ناصر منصور ۽ ٻين چيو ته عاصمه جهانگير انساني حقن لاء پنهنجي زندگي جي آخري ساهه تائين جدوجهد ڪئي، جڏهن ته ملڪ تي اميرن قبضو ڪري عوام کي غلام بڻائڻ چاهيو، هن بهادري سان هر دور جي آمر جي خلاف بغاوت ڪئي. پروگرام ۾ شريڪ شخصيتن عوامي آواز ٽي وي سان ڳالهائيندي پروگرام بابت ۽ عاصمه جهانگير بابت پنهنجي خيالن جو اظهار هن ريت ڪيو. هي پاڪستان جي اها بهادر عورت هئي جنهن عورتن جي معاشري جي هر سماج جي عورتن ۾ هارين ۾ مزدورن ۾ وڪيلن ۾ صحافين ۾ سڀني ۾ جيڪو آهي شعور پکڙيو. هو ڪنهن هڪڙي طبقي سان جيڪو آهي ته جي لاء نه هئي. هئي انساني حقن جي جيڪو آ ته چيئرپرسن هئي ان جي سرواڻ هئي پر هن جو رابطو سماج جي هر طبقي جي ماڻهن سان جتي به زيادتي ٿيندي هو اظهار جي آزادي جي لاء بنا رنگ نسل ذات پات جي هن جيڪو آ لڙائي ڪئي. آج ڪي پروگرام ڪي حوالي سي يي هي ڪي ايڪ تو عاصمه جهانگير دو سال پهلي جو هي وو بهت بڙا لاس هم سمجهتي هين ڪي هي ليڪن ان ڪي جو جدوجهد هي جس طريقي سي بيباڪي سي وو کڙي هوئي هين جس طريقي سي بهادري سي وو لڙي هين يهان پر هم سمجهتي هين ڪي بهادر خواتين مطلب اس طرح ڪي خواتين جو هي وو هماري ليي فخر هي. عاصمه جهانگير ڪي حوالي سي مين يي ڪهون گي ڪي وو ڪافي اڇي خاتون ٿي اور اپني حق مطلب حقوق ڪي ليي لڙي هي وو مزدورون ڪي حق ڪي ليي بي لڙي هي اور خواتين ڪي ليي بي لڙي هي تمام جتني بي تحريڪي هي اس مين خواتين ڪي شموليت لازمي هي خواتين ڪو آنا چاهيي اور اس جدوجهد مين شريڪ هونا چاهيي. سندن چوڻ هو ته عاصمه جهانگير انساني حقن جي تحريڪن ۾ هميشه زنده رهندي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.